اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ کسے وی فلاحی ریاست وچ پارلیمانی جمہوریت، فعال سول سوسائٹی، آزاد میڈیا اور خود مختار عدلیہ دا ہوݨا ضروری ہوندا ہے، تاکہ تمام شہریاں کوں بلا امتیاز رنگ و نسل، علاقہ و زبان انصاف مل سکے، تاکہ اقلیتاں کوں مساوی حقوق حاصل ہوون، اقلیتاں کوں آئین دے مطابق انہاں دی بنیادی آزادیاں دا مکمل تحفظ ہووے۔ لیکن بھارت وچ ہندو انتہا پسند حکومت دے ایݨے تھی بعد اے ساری چیزاں قصہ پارینہ بݨ کے رہ ڳئیاں۔ بھارتی ہندو انتہا پسند حکومت سن اپݨے تمام تر صلاحیتاں اپݨے عوام دے اندر قوم پرستی، فرقہ وارانہ منافرت، بھیڑ، نفرت اور تعصب دے نظریات کوں فروغ ݙیݨے اتے صرف کیتیاں اور عوام دے بنیادی مسائل دے حل دی طرف ذرا برابر توجہ نہیں ݙتی۔ ایہی وجہ ہے کہ انہاں وچ کسے بھی ناگہانی آفت نال مقابلہ کرنے دی صلاحیت اور قوت ختم ہو ڳئی ہے۔ کرونا وائرس دی دوئی تباہ کن لہر سن پورے ہندوستان کوں اپݨے گھیرے وچ گھن گھدا ہے، جس وجہ نال پورا ملک شدید افراتفری اور بدحواسی دا شکار ہو ڳیا ہے۔ ہر پاسے بیماراں دی ہائے ولیا اور کرنجاں سن پورے ملک کوں ماتم کدے وچ تبدیل کر کے رکھ ݙتا ہے۔ جمعے آلے تیڑے ہندوستان وچ کووڈ 19 دے نویں کیساں سن عالمی ریکارڈ ہی تروڑ ݙتا ہے، جنہاں دی تعداد 4 لکھ تک پہنچ ڳئی ہے۔ اپریل وچ 69 لکھ کیساں دا پتہ چلیا ہاسا، جیڑھے کسے بھی ملک وچ کسے بھی مہینے دی سب تھی زیادہ تعداد ہاسی۔ ہندوستان دے ہسپتال اس ہنگامی صورتحال تھی نبڑݨ وچ ناکام ہو چکے ہن اور انہاں سن ہتھیار پھینک ݙتے ہن، کیاں کہ کرونا کیساں وچ روزانہ دی بنیاد اتے 4 لکھ بندیاں دا وادھا ہوندا جا رہیا ہے۔ کووڈ 19 وچ وادھے دی وجہ نال صحت دا پورے دا پورا نظام بالکل ٹھپ ہو کے رہ ڳیا ہے، جس سن ہندوستان دے شائننگ انڈیا دا پول کھول ݙتا ہے۔ ہسپتالاں دے سامݨے آکسیجن دی کمی دی وجہ نال تڑپدے ہوئے بیماراں دی چیخاں، سسکیاں مودی حکومت واسطے قہر الہی کوں دعوت ݙے رہیاں ہن۔ بے کس و بے بس بیماراں دے دلخراش اور دلدوز مناظر سن نام نہاد ڈیجیٹل انڈیا دے اصل چہرے کوں بے نقاب کر ݙتا ہے۔ بڑی تعداد وچ ہلاکتاں دی وجہ نال لواحقین اپݨے پیاریاں دی لاشاں گھن کے گھنٹیاں دے گھنٹے اپݨی باری دا انتظار کرݨ واسطے لیناں وچ کھلݨے اتے مجبور ہن۔ ہر پاسے موت دا رقص جاری ہے۔ پورا بھارت مودی حکومت دے ناقص پالیسیاں اتے ماتم کناں ہے۔ ماہرین دا آکھݨا ہے کہ ہندوستان وچ اے برا وقت کسے ہور دی نہیں، بلکہ خود بھارتی حکمراناں دی نااہلی، غفلت اور ناقص پالیسیاں دی وجہ نال آیا ہے۔ مودی حکومت سن حفاظتی اقدامات کرݨ دے بجائے کمبھ میلہ اور مغربی بنگال وچ الیکشن جلسے جلوس دی کھلی اجازت ݙے کے اس وبا کوں فروغ ݙیݨ دا سیاہ کردار ادا کیتا ہے۔ ایہی وجہ ہے کہ پوری دنیا the media اور انسانی حقوق دے ادارے مودی دی ناقص پالیسیاں اور اپݨے عوام کوں ہلاکت وچ بہݨا اتے سخت تنقید کر رہے ہن اور بھارتی عوام مودی تھی استعفے دا مطالبہ کر رہے ہن۔